بلوچی بتلے گوشی بدارے۔ اسپ زانت کہ منی واجہ جولائیگ ایں۔ کوہنیں دور و باریگا گدے جوڑ کنگ ءِ واستا فیکٹری و کارخانہ نہ بوتگاں۔ مردماں گد جوڑ کتا، مردماں گد گوپتا۔ ہمے مردماں کہ گد جوڑ کتا و گد گوپتا، اشانا جولائیگ گوشتا۔ جولائیگ گدے گوپگ ءِ کارا، گدے کارا سک بلدیں۔ کجام ہم یک کاریگرے بہ بی، دگہ یک گد گوپوکے بہ بی شے دست ءِ چیرا، و جولائیگ آئی ءَ را شریں وڑیا کار گپت کت کن۔ اگاں ہمے کاریگر جولائیگ ءِ کرا ہنر و ہیلہ ءَ بکن، بہانہ ءَ بکن، جولائیگ ءَ را رد دیگ ءِ جہدا بکن، جولائیگ ءَ را رد دات کت نہ کن۔ جولائیگ ہما دمان ءَ آئی ءِ بہانہ ءَ گیت، آئی ءِ نزوری ءَ را درگیجی و گیپت ئے۔ جولائیگ ءِ کر بلے اسپ تاچی نہ ایں۔ جولائیگ اسپ ءِ بابت ءَ، اسپ تاچی ءِ بابت ءَ ہچ نہ زانت۔ اے کار یک شہسوارے ئیگ ایں، یک اسپ تاچے ئیگ ایں۔ اسپ ءِ واہند بزاں مالک وہدے کہ جولائیگ بہ بی، اسپ ہمے جولائیگ ءِ کرا بازیں ہنر و ہیلہ کنت و جولائیگ ءَ را رد داں۔ جولائیگ آئی ءِ بہانہ ءَ ہم نہ زان، آئی ءِ رد دیگ ءَ ہم سرپد نہ بی و پمیشا جولائیگ چہ اسپ ءَ کار گپت کت نہ کن و اسپ ہم جولائیگ ءِ دست ءَ کار نہ کن، چیا کہ اسپ زانت کہ منی واہند جولائیگ انت۔ اے بتل ءِ مول و مراد اش انت کہ وہدے کہ تو یک سکیں بلدیں مردمے، ہما مردم کہ وتی کارا، وتی ازما سک بلد انت، ہمے بلدیں مردمے ءَ را تو یک نابلدیں و ناکسیں مردمے ءَ را دیئے کہ ایشی ءَ را چیں کار بگر، گڑا ہمے نابلدیں مردم ہمے بلدیں مردم ءَ چہ ہم ہچ کار گپت کت نہ کن۔ بلدیں مردم ہم وتی کارا کت نہ کن۔ و ہمے پیما یک شریں چیزے، یک سکیں کارآمدیں چیزے تو یک انچیں مردمے ءِ دستا دیئے کہ آ ایشی ءِ بابت ءَ ہچ نہ زان، گڑا ہمے شریں چیزا چہ ہم ہما نابلدیں مردم، نزانتکاریں مردم کار گپت کت نہ کن۔ اے بتل ءَ را ما ہما وہدا گوشاں، وہدے کہ یک شریں مردمے ءَ را تو انچیں مردمے ءِ دستا دیئے کہ آ ہچ نہ زان و کار شر نہ بوگا، کار دیما نہ روانت۔ اے وڑیں ہرچ پیمیں تو مردمے بیار، بلدیں و زانتکاریں مردمے تو بیار بنادین، وہدے کہ آئی ءِ سروک وتی ہرجا نہ زان، گڑا کار کجا دیما روانت؟ ہمے پیما یک شریں چیزے وہدے کہ مردمے ءَ را تو دیئے، بلے آ ہمے شریں چیزے، کارآمدیں چیزے بابت ءَ ہچ نہ زان، پدا ہم کار شر نہ باں، کار دیما نہ رواں، کار ہمے پیما لگانڈو باں۔ گڑا ہمے پیمیں وہدا اے بتلا را جناں کہ اسپ زانت کہ منی واجہ جولائیگ ایں۔ گہیں چاروک و گوشداروکاں، شما جوڑ و دراہ بات ئے۔ اگاں شمئے کرا بتلے و گوشتنے ہستے، گڑا کمنٹساں بدیئے و نبشتہ ئے بکنے۔ اگاں شمارا منی کار دوست بیت، گڑا منی چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے و اشانا شیئر بکنے۔ منتوار باں من شمئے۔